Hola, Tina, Sonia Shapana Shakida. Holy shit, Karim is Zahil Barapridi. Da! How can I learn, Mama? The Minowalti Kui. Agapana Shakira Gurida. Video Kuru TikTok. Say that. Play Kakana. The Bab Nakangu Basa. لٹن ماما دے سونیا شاہ پس ہوئی والا تیپو کا کنا الکا تو تیگولا تلے اما دے سونیا شاہ دے کرش پیلا اوری بس یار دے سونیا شاہ میڈم دی تنور گرم کڑیو اغا سنگ تنور لٹن ٹپا ٹپ ٹپا ٹپ ہا ہا پوشو تا پکی روٹا پورے کڑا کنا نہ کنا ما تا پکی چانس نہ ملے وی تو پاگی بانی ڈی رگانا وا اس سم درتا وا لاڑا دا نہ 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 درزبا ستا دا گرم دے میڈم سونیا شاہ درت ویا چیز درشم تنور لا او تنور دی گرم کڑی سو روٹے بھی پوری کوما دادا خاص زالیم لوری تغبا ما وچ کی